اساں خلق کوں روز سلام کیتے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ اساں خلق کوں روز سلام کیتے، اساں رب دے نال کلام کیتے۔ واہ، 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 کیا بات ہے۔ اساں خلق کوں روز سلام کیتے۔ واہ، واہ، واہ۔ اساں رب دے نال کلام کیتے، اساں خلق کوں روز سلام کیتے۔ رب کل وستی دے ٻالیں وچ۔ واہ، واہ۔ رب اجڑی ماء دے حالیں وچ۔ واہ، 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 واہ۔ او جھمر کھیݙ دھمالیں وچ۔ واہ، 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 واہ۔ او خلق دے کل سوالیں وچ۔ ہاں۔ اوکوں ہر ہر جا پرنام کیتے۔ واہ، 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 واہ۔ اوکوں ہر ہر جا پرنام کیتے۔ اساں رب دے نال کلام کیتے۔ واہ، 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 واہ۔ اساں خلق کوں روز سلام کیتے۔ جیوو سید، جیوو۔ رب مکھݨ ماکھیوں مٹھا ہے، اساں رڄ خلقت وچ ݙٹھا ہے۔ واہ، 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 واہ۔ او جھوک اساݙی وٹھا ہے۔ ہائے۔ او پہلے ݙینہوں کٹھا ہے۔ واہ، واہ۔ اساں اوندے نال آرام کیتے۔ ہائے، ہائے، کیا بات ہے۔ اساں اوندے نال آرام کیتے۔ واہ، واہ، واہ۔ اساں رب دے نال کلام کیتے، اساں خلق کوں روز سلام کیتے۔ واہ۔ رب ڳوٹھیں وچ، رب سالھیں وچ۔ واہ، واہ، واہ۔ رب گھوٹ کنوار دیاں ڳالھیں وچ۔ واہ، بے شک، بے شک۔ او کانے کاہیں ٹالھیں وچ۔ واہ، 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 واہ۔ او کل فقیری حالیں وچ۔ ہائے۔ اوں ہر جا، اوں ساݙے وݨ وسرام کیتے۔ واہ، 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 واہ۔ اساں رب دے نال کلام کیتے، اساں خلق کوں روز سلام کیتے۔ شعر مرشد سݨسو۔ جی۔ ٻہوں سوہݨا شعر ہے۔ واہ واہ۔ رب کل دی ڄئی دے میلے وچ۔ ہاں۔ رب لوہندیاں دے پتریلے وچ۔ ہائے، ہائے، کیا بات۔ او روہی وچ رب ٻیلے وچ، رب بھوئیں تے شام سویلے وچ۔ اوں ہر جا درشن عام کیتے۔ ہائے، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ اوں ہر جا درشن عام کیتے۔ اساں رب دے نال کلام کیتے، اساں خلق کوں روز سلام کیتے۔ واہ واہ، واہ واہ۔ سید، رب کل وستی دے میلے وچ۔ ٻالیں وچ۔ ٻالیں وچ۔ ہاں۔ رب کل وستی دے ٻالیں وچ۔ ہاں۔ رب اجڑی ماء دے حالیں وچ۔ ہاں۔ رب کل وستی دے ٻالیں وچ، رب اجڑی ماء دے حالیں وچ۔ او جھمر کھیݙ دھمالیں وچ۔ واہ، واہ، واہ۔ او خلق دے کل سوالیں وچ۔ واہ۔ اونکوں ہر ہر جا پرنام کیتے۔ واہ، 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 واہ۔ اساں رب دے نال کلام کیتے۔ واہ۔ اساں خلق کوں روز سلام کیتے۔ جیوو سید، کیا خوبصورت حمد ہے سئیں۔ بہت شکریہ۔ بہت شکریہ، تہاݙی دعاواں۔ نواں تازہ کر ݙتے تساں۔ سوہݨا ہک کلام۔ ساݙی بیٹری چارج کر ݙتی ہے تساں۔ کیا بات ہے۔ شکریہ سئیں۔ سلامت رہو، جیوو ہمیشہ۔ سڄݨو، اے ساݙے مرشد سئیں بلال شاہ صاحب ہن پئے، آپ لیہ دے وچ موجود ہن پئے، الجنت ہاؤسنگ سٹی لیہ دے وچ آپ دے اے سوہݨی جاہ، سوہݨی بیٹھک، جتھاں اتنے درویش آندے ویندے ہن اور اساں اتھاں چس چاوݨ کیتے ملتان توں حاضر تھئے ہاسے اور اے کلام انہاں دی دعا نال اے پہلے پہلے انہاں سݨیا ہئی اور دعا ݙتی ہانے۔ اڄ اے کلام پورے جہان اچ سݨیندا پئے۔ مرشد، مزید وی ساݙی کن ٹھپ ݙیو تاکہ سلامت رہو مرشد، آباد ہو۔ بہت شکریہ۔ آمین، آمین۔